መልክታን በይዘት ንጾደ ሃይ እመብርሃንዮ አድ አዶናይ አይስጉምንዮ እግረይ በዘይባ አኺ አየሰንፍስም በዘይነው ሀትናትኪ አይስጉምንዮ እግረይ በዘይባ አኺ አየሰን ሰላም ሰላም فتواتن كبرانن أمن العالم تركوا نيشان لي بيتسال كم يتخانوا كل سلام إكزامير مسكن بوجني سلامي إسقاطكم ون ببزل لهم وسلامكم بزح ترف كل اللي بعد تملة تصفية إنكم عرما نوشان لي بسلام مزاخهم نيلو معتي فيديو نازخون كعا كم تلمود على تاو شرفي بتسليم عداقة ويكعا بحوالا كن دين هون زبل لو معتي جولاي 16 ويكعا حملة شعات إسخون زلا زرزر هاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أميرات درهم سعودي عرب ريال عمان جوردان بحرين إسرائيل شكل وزت هزبور إلى هالرئي سنة يزعنحيد سنة يمكتتها لايك شير سبسكرايب مقارقين كي ترسحبها في الزوم لقع بيتواي بمجمريا نريون أمريكا دولار يخون بايزوي شرفي حدا كزي وسيخو حدا كزي وسخ حدا بخاي أنس كأني سخ بهار كله وسيخو ترخو وسيخو كتولا خلا خادمو بزح كيس أنا حق أني تترخو بتعمي قراءاتي وإذا لابد حس كزي أنا رجع بتوي معرض لو معندي بستوى سنتين وساخرينا نيو بمجمريا نريون أمريكا دولار يخون كلون أمريكا دولار بلو معند علت بميتين سامانين كلتا نتا 55 سنتيم كشرف كلو 100 دولار بعشر شومنت شحن كلتا 255 كشرف وعيلا لو مالتيو قاتلنا نريو يورو يكون يورو بنا إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا بخلتا 211 ندوي 35 سنتيم كشرف كلو 100 يورو 21 شحن حدا 235 نتشرفه وعيلا لو بستوسنا ملكعو وسخارينا نيو مالتهم بالعلي 3 قرش وسيخن يورو مالتيو كلتا 200 شوعة ينيرو قاتلنا نريو ناي سويسرلاند فرانكي كخون ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا بغلتا 219 ندوي 41 سنتيم كشرف كلو 100 ناي سويس فرانك بعسران كلتن شحن شعة 241 إنها تشرفة وعيلا له قاتلنا نريو خعا ناي كندا دولار يكخون ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا ب230 ندوي 0.6 سنتيم كشرف كلو 100 ناي كندا دولار بعسر 3 شحن 600 يمزقلو مالتيو قاتلنا نريو ناي أستراليا دولار ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 228 ندوي 10 سنتيم كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 820 يمزقلو مالتيو دقع بيتو وي معاري قاتلنا نريو ناي تشاينا يوهان يكخون ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا بعسران 6 ندوي 78 سنتيم كشرف كلو 100 ناي تشاينا يوهان كل التشحن 678 قرشن إنها تشرفة وعيلا لا قاتلنا نريو ناي إنجليز باوند سترلينج يكخون ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا بخلتا 244 ندوي 88 سنتيم كشرف كلو 100 باوند سترلينج بعسران 4 شحن 488 نيو كشرف وعيل زلا قاتلنا نريو ناي تركي يقرتا اسكاب حزيك الرئو زنحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو قاتلنا نريو خعا ناي عرب هاجرات يخول مالتيو كلمنا ناي عرب هاجر مسكارنا جن لايك شير جوار لي دقع بيه وي معاري كومنت تزحف لي اشي كم ناي عرب هاجر عديمنا نريو اتابع علمنا عقدماي درجات تسريعات تركب بخبار التشرف ناي كويت دينار يخول ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا ب509 ندوي 56 سنتيم كشرف كلو 100 ناي كويت دينار 59 شحن كل 256 إنها تشرفة وعيلا لو مالتيو قاتلنا نريو ناي يونايتد عرب أميرات ويكعا ناي دبي درهم
ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 49.7 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብ49.70 ቅርሽን እዩ ክሸረፍ ውዒሉ ዘሎ ቀጢልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ ب48.68 ሳንቲም ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ከዓ ب48.68 ቅርሽን እዩ እናተሸረፈ ውዒሉ ዘሎ እንግዲህ እስኻትኩም ከክንደይ ትሕውልዎ ኣለኹም ኣብ ስዑዲ ኣብ ዱባይ ትርከው ኣብየትም ትርከው ኣሕዋተይ ብኸንደይ ተሽርፍዎ ኣለኹም ሓሳበሬታኹም ኣብ ኮሜንት ጻሓፉለይ ብዝበለፀ ድማ ንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ ማለት እዩ ቀጢልና ንሪኦ ከዓ ናይ ኳታር ሪያል ክኸውን ናይ ኳታር ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ ብ48.16 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ኳታር ሪያል ብ4816 ቅርሽን እዩ ዝመጽእ ዘሎ ማለት እዩ ይከዓ ሽሕ ናይ ኳታር ሪያል ብ4816 ቅርሽን ይመጽእ ኣሎ ቀጢልና ንሪኦ ናይ ቱርኪ ሊሪ ክኸውን ናይ ቱርኪ ሊሪ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 3.95 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ቱርኪ ሊሪ ብ3 ቅርሽን ይቅርታ 100 ናይ ቱርኪ ሊሪ ብ395 ይመጽእ ኣሎ ማለት እዩ ቀጢልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ ብ484.82 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር ብ48,482 ይመጽእ ኣሎ ማለት እዩ ቀጢልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ ብ257.36 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር ብ25,736 እናተሸረፈ ውዒሉ ኣሎ ቀጢልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ ብ474.58 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል ብ47,458 ቅርሽን እዩ ክሸረፍ ውዒሉ ዘሎ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ ዕለተ ሐሙስ حملة 9 ويكعا جولاي 16 زنبر علتاو شرفي كم زي مسل نيرو حساب ريتاخما كومنت تصحفلي اسكع فيديو فصامه نستخداتلكمني كابل بنا مسكنكو لايك شير سبسكرايب مغار كيرسع بفلاي دما كومنت قنجو كومنت فأروحهم بلازليا كومنت مالتيو بطعم يسفتوكمن اذا خبركمن تسنايو باي باي تاريخ طالب بيزاد نسود حي اما برحاني وقعد قعدون عيسقو من يو اقري بزي باخي عيستنفسن بزينا وحفناتكي عيسقو من يو اقري بزي باخي عيستنفسن